السلام علیکم. صبح تمام شم بخیر. احترامات د خدمت شم عرض منم. امیدوارم که مثل همیشه یک صبح خوشنمای، یک صبح پربهار، یک صبح تازه و سلامتی قطعی آغاز کرده باشین. دی روز که است یک نقل بخششم کدم یک موضوع بسیار اهم را که کمی دمنی از را این موضوع بسیار نادیده گرفته میشه و مو باید همیشه خودون مو برای خود خوب فکر کنیم. یک نقل رکو از گاه هم قدشم کدم که ڈاکٹر علی شریعتی مگا ہر سوسائٹی، ہر جامعہ، ہر قوم ابو ترکیب باید برای سرنوشت خو فکر کنا، ابو ترکیب باید برای مستقبل خو فکر کنا. اگر نہ ملا بس ابو ترکیب دگاہ میں خایا برای سنا فکر منا. یعنی اگر یک قوم خود چی فیصله خود خور نہ منے، قوم خود چی برای خود تصمیم نہ میگرا، بس برای زود دیگرو تصمیم میگرا، دیگرو بس برای مفادات خود خود تصمیم میگرا، دیگرو بس قوم را برای خود استفاده منا مترکی متوالی شده. ما دوستا خواهش کنم که گبار گوش کنه، ما گبار اس بات حتمی نہیں ہے، گبار ترنیه که غیر از دیگر رانیه ده گبار مرا گوش کنه بلیشی فکر کن سوچ کن تا بس بلیشی تبصره کن. ممکن ہے کہ ما تمام زندگی کو دمسی موضوع پر فکر کرده باشم، ممکن ہے کہ ما عالم اشتباه کنم، لیکن شما یک دلیل خوب بگن نه مهربانی کن بود رای دیگه اگر داره، یعنی مو فیصله خو نکنی مو چر دیگر بیلی، مو اگر آینده برای آینده خود کو تصمیم نگیری بس چر دیگر بیلی کہ وہ تصمیم بگرا. یہ انسان ہمیشہ گو گپ کی مگا محتاج تمثیل، محتاج مثال ہایا برے فامیدو برے سر خلاص کرو بلدے سمجھاؤ شروع و انسان کی ہر گپ مگا کنجریز وغیرہ چندنا مثال میں جائے، چندنا تمثیل میں جائے، چندنا نمونہ پیش ہونا وہ فقط بخاطر آسان کدونی فهمیدو یا کہ آدم دا آسانی و موضوع رو بفهمه، آدم او موضوع رو خوب غوج بفهمه. دا اردو یک مسئلہ مگا کوا چلا ہنس کی چال اپنی بھی بھول گیا. ایک مرغ کٹا ہے دیگا او را رفتوی شو یک لوگا دما خوش شمایا خوشنمای را مورا مگا کلا خم کستا کوشش کد کی امزول لی را بورا امزو خود شمس یا زیاد شرافت مورا خم خود چرا مورا وہ مزیاد شرافت از گیر چی گرد ورد شد رافت اکتر آئے خبون کد. بس دا ازرکی یک بسیار ہمیشہ کونا مثال مگا مرچا دوری مارکت لخشید کون خوگان کد. ای مثالا از گایا، ای مثالا مردمہ بعد از سالها تجربہ، بعد از صدها سال یا شاید ہزارها سال ای مثالا رو جوڑ کرا تاکہ مردم ہمیشہ از عقل کو فکر کنا، ہمیشہ خود چی سنجش کنا، خود چی مشکلات کو رائے حل چی پیدا کنا، شعار برائے خود کو جوڑ کنا، نعرہ بازی کی ونا نعرہ برائے خود کو جوڑ کنا. لیکن متاسفانہ یک لوگ کا بات ہے کہ مو فقط شنیدے بلے شیج عمل نہ منی رہے ہمیں کی مرچا دورے مات کریں تو بسیار کونا مسئلہ، بسیار کلو کونا مسئلہ. انالی ما امروز نقل بریزی کدنی مثال شادی ردد مثال شاید اگر وقت میں مثال توتی رہا ملوں کہ شادی وقت کی بغیر فکر بغیر سوچ امکار کی دیگروں قدیم مولانا وہ انجام شچی مشا مگا کسائی کی بیزو علی بیزو یا کو تر لفظ کی بیزو لفظ پشتو یا چونکہ دا کوئٹہ قدزمو قنداریات زیاد زندگی منا بس دا کوئٹہ شادی توی رمگا روسی رمگا آدم آئیز وہ تازہ ہی جمدہ بدا بے سواد بدا دیگا زمان قنداریات کی شادی رو بیزو گفتا بس مو ایشی ما ہمی تر پاور درو جم لفظ بیزو رکی مواز رجل کوئٹہ شادی را منکی را
میمون رمو بیزو همسایگون خاندانی خیال گرفته ہمیں شکارچیا کی مثلا شادی رمیگرا اونا بلدی زی مگرا کی وا یہ کار یاد میگا بس توسط ازی کار میگرا یا یہ تمام روز مو ربا مردم رقص دلجین بیچارہ گورا رقم کارا یاد میگا یا رقص منا بس ازو پیسہ کمائیں یا کستا شادی یک کارشی بیزو یا ہمیں میمون یا ہمیں منکی یک عادت ترکی ہر کار کی کو کس دیگر روش کدی مکارمنا بس شکارچیا چیز کارنا یک دنا کاسے چلس مو دا کوٹا اور تعلیم ہوگی تیپچی رقم چیز ہے یک دنا ریزا ہے بسیار ریزا ہے اونور مبرا منیشی شریش او کدا مین دزا دا کم دورتر میلاس خود یک دنا متر تیپچی وری ریزا را دا پیش خود خبیل مین ازو آوشم مزالی شادی خو ایرانا کی کیر وش کرن چیز کارنا ما ممزول لے کرنا ای خستا قد سنگ پیش ہمزو دیگا تیپچی کے انجیشتا پیش ازو پورتانا بس درو در بس خود خود پیش شور می گیا شادی اولین کرده که یہ خیلی تیپچی رو درو پیش شور می گیا اون یک درہ پورتا وا این مورد پیش میشه رقم خودم زمت کلی تقمریم زیر منا بس یہ چیز کار نہیں کی دید شادی دا پیش تیپچی ششتا بس دیس خو میں آو خوب بدونا پیش ازوک شریش کشتا نا دیس خو خوب کلو میں آو بدونا دروی خو بدونا میں آو بدونا دروی خو منا او شادی خیال نا کی امیم دیگا دا پیش ازو ممزی قرار دیس خو دا شریش کو بدونا دروی خو بدونا دا شریش کو بدونا دروی خو بدونا بس یہ شکارچی کے خوب مطمئن مشا کہ یہ خوب دروی خو قدر دوندا قرار دا افتاو چل پس کی خوانا چیم خور میگرا شادی دو سیدہ پس سر خوبال کدیر تو نکی تبال خواهم چیم خور میگرا خوانا چل پس کی یک لحظه دیر که خواب کنه شریش خشک مشه چیم بیم کور مشه چیم کی کور شدی شادی یار چی ٹوپ منا گار نمینگا دیگا قراری مرتکا مورا شکارچی شادی را شکارنا یک کلانترین نائی بی ازی کی از خاطر کی دیگائی وہ کار رمنا تمام مکار رمنا بے سنجش بے سوچ بے فکر یک کلانترین نائی بشی ہے کی تو غلام جو روشے تو بردہ جو روشے ہر قوم ہر جامعہ کی دیگرورت فقط دیگرور کافی منا وہ انجام شی غلامی بردگی دیگر کم چیز کارنا یک دنا کزارا کم جورنا قد گل دراز ہے انت بلان انت جورنا دان ازو تنگا دان ازو کیسا تنگا میں نزی نخود گرم نخود من نظر ای بے وقت شادی یا ای بیزونی ای منکی یا میمون ای دیگا نخود گرم را بسیار قدر خوش دا مرتکا باز دور یک دنا مرتبان میلا ہمزو کزا کی دان چی قدر بری گا خود کزے بلندہ سا قدر بلندہ لیکن دان چی قدر بری گا میں اور نخود گرم پر منا بس ہم تر سنگ پورتا نا شادی کرمین کرنا سنزی توغنا وہ پیش روح کردنا ہمزو مرتبان اشتا گید گو شیخ تو نا آخر کی توغنا مرتکا انجی سنگ پورتا نا مین گرا بسیار دا خوشحالی خیز کدا ڈبل کدا مور دا پاریز بشیا مرتکاز ملی مرتبان پیش خود چی دیس خبور کدا پور کدا از خود چی دیس دان چی پیراخا نا مشت خود پور کدا نا خود بور نا کم دار خشیو نا کم تید نا ای بے وقت نا خود را قدر خوش ترہ ای کہ نا خود امین کرنا چنائی رمین کرنا مو چنائی مگی دا کوٹا نا خود را ای دیگا دان ازی آو بستا ای دیگا مشت خود پور کدا دا مشت خود میں مرتبان من ازا پور کدا بور کنا دان ازو تنگا علی دیس خورا کی جارا اینی رقم چکی کنی گرم یا کی اینی رقم کنی بور نامشا ای دیگا یا خود گرم دیس چی خوردا بزور قدر خوش هم درا دیس کو دمی نزو کی در میں نمشت کو پورنا او دیس چی بور نامشا اگر دیس کو بور کنا خود علمشا ای دا غزب بمنا دیگا بسیار دا حسرت بسیار دا مسکینی سنم دی شکارچی توغنا شکارچی مستیز تے بال مشاقت زی گب مگائے ترس نہ ملا قرار نزدیک شراف تک
بیچارہ گرفتار تھا. یہ نہ لی مو ہمیشہ مثال کی ہر کس میں دیا وہ یک پہلوی مثال کا توجہ ملا بڑے سر خلاص کرو بلدیس فامان دو بلدیس سمجھاؤ کرو. مثلا ایک آدم رکو کی کیا اونو ماشاءاللہ شیر وریا بجی کو کس اعتراض بکرا کہ یار شیر خویوانا تو چلی شیر گفتی اون جی بہادری شیر در نظر بہادری شی شجاعت شیر یک دم کو ایک دکھا مگا شیر خطوم ہم در تو میں سے کچھ آئی نا اینا تمام شی رشخندی ہے وام کسائی کی پاس رہا میں خواہ ازرا پر کر دیگا دا ارکو کر. ہر مثال فقط یک پہلو درہ اونو پہلوش در نظر گرفتا بشا پہلو ایسی چیز ہے کہ دو مثال کے ماں شمور ازاد مدشادی ہے. یہ فقط بلدیز یہ کہ اگر تو بغیر سوچ بغیر فکر بغیر سنجش کارائی دیگرو رکھا انجام دے دیا مطلب کہ دیگرو ایگو کار انجام دے اور تو انجام دے دی اونو تورا دا غضب گرفتار نہ او تورا بردہ چورنا او تورا غلام چورنا او تورا تمام زندگی آزادی تورا اسنو مگرا تورا از انسانیت برمنا ازی خاطر تو مہربانی کدا ہمی چمکور کی دیگرو را کاپی نکو. نما این بھی گپ کرتا ہم نہیں میں ای دومنا اسے دیروزنا کا موقع پاس آنے کا بڑا مثال کی دیروزنا کی ہر کس کی خود شی دبارے آئیدیا کو تصمیم نہ کرا ہر کس کی خود شی دبارے سرنوشت کو تصمیم نہ کرا بس دبارے ازو دیگرو تصمیم نہ کرا ہر کس کی فیصلے مستقبل خود چنہ منا دبارے ازو دیگرو فیصلہ منا ہر کس کی دبارے مقاصد خود کو دبارے اہداف خود کو یگو تصمیم نہ بگرا بس دبارے مقاصد ازو برائے ازو دگا مقاصد تعین منا برائے ازو دگا اہداف تعین منا. امیدوارم کی دیروزنا کا قدیم روزنا کا از خاطری مثالا خوب غدر سرشم درخش بشا سلامت بشن آزاد بشن آزادہ بشن و آخر کبھی امام حسین علیہ السلام رم تکرانوں کی خدو مردم اگر مسلمان نیستین حتی اقل آزادہ کو بشن کم از کم آزاد کو بشن کہ مسلمان نہیں. سلامت بشن تمام شم. خدا حافظ.